زرمبش۔ مروچی پنچ شنبے، جولائی ءِ 2، سال 2020 انت۔ اے توار ءَ شما چہ ریڈیو زرمبش ءَ گوشدارگا ات۔ ہالانی بندات چہ بلوچستان ءَ۔ بلوچ آجوئی دوستیں راہشون ڈاکٹر اللہ نذر ءَ کراچی ءَ شہید بیتگیں دیمونیں سرمچار ستاشانی پیش کرتگ انت ءُ گوشتگ، کراچی اسٹاک ایکسچینج ءِ سرا ارش پہ پاکستان ءُ چین ءَ بیہارے کہ آ چہ بلوچستان ءَ در بیا انت۔ آیاں چہ بلوچستان ءَ در کنگ ءَ بلوچ راج ءَ سوڑ کرتگ کہ داں گڈی گامگیج ءِ زیرگ ءَ ہم چک ءُ پد نہ بیت۔ چہ بلوچستان ءِ جتائیں جاہاں سیادی داروکیں دیمونیں شہید سلمان حمل، شہید تسلیم، شہید شہزاد ءُ شہید سراج کنگر ءِ منگہیں دیمونی ءَ نہ ایوکا بلوچ راج ءُ بلوچ راجی گوستانک مدام گوں تنگہیں گالاں یات کنت، بلکیں جہان ءِ آجوئی ءِ جنگ کنوکیں ہمک چیردست آیاں بے ہال نہ کنت۔ آئی ءَ گوشتگ، چین نوکیں دور ءِ زورگر انت۔ آ جہان ءِ سرا وتی زورگری ءِ برجاہ دارگ ءَ بلوچستان ءَ چیر اندری ءَ نوک آبادی جوڑ کنگ ءُ گوادر ءَ پہ وتی نوک آبادکاری ءِ بنگیج کنگ ءَ بنداتی پڑ ءِ رنگ ءَ کارمرد کنگ لوٹیت ءُ آئی ءَ اے درگت ءَ زمان بریں شہرے کتگ۔ زورگریں پاکستان ءَ کمیں نیادی ءَ بلوچ سرڈگار چین ءِ کرا رہن کرتگ۔ چین ءِ ادا ساڑی بہگ ایوکا بلوچ راج ءِ ہستی نہ، بلکیں پہ سرجمیں جہان ءَ ترسے جوڑ بیتگ۔ من سرپد بہاں کہ جہان انگت چین ءِ پندلاں پوہ بہگا نہ انت ءُ بلوچ تیوکا گوں وتی زور ءَ نوکیں زورگر ءِ ناشریانی دیما میلانک انت۔ گوادر ءَ چینیانی بنجاہ ءِ نشانگ جوڑ کنگ ءَ پد کراچی ءَ چینی باپاری بنجل ءِ سرا ارش راہبردی مڈیانی سرا ارشانی درچ انت۔ بلوچ ایشی ءَ برجاہ دارنت، توری پہ ایشی ءَ مارا چونیں ہم نیادے دہگ بلوٹیت۔ ڈاکٹر اللہ نذر ءَ گوشتگ، بلوچستان پہ دگراں پاکستان ءِ باریں، بلے پہ ما مئے سرڈگار ءُ مئے مات انت۔ ایشی ءِ پاکی، راجی پجار ءُ پہ آجوئی ءَ ما چہ سرانی دیمونی ءَ پشت نہ دیں۔ پاکستان نہ ایوکا مئے سرڈگار ءِ سرا زورگر انت، بلکیں مئے سرڈگار سی پیک ءِ وڑیں شہربندی ءِ پندل ءِ باپشتا چین ءَ داتگیت۔ گوں چین ءَ بیتگیں پاکستان ءِ مسام انچوش بیمناک انت کہ بلوچ راج ءِ دیما وتی جاہ ءَ، بلکیں بلوچستان ءِ بات ءِ سودا ءَ پاکستانی جنرل ماں جی ایچ کیو ءَ گوں چین ءَ جنگا انت۔ اے کارانی بہگ ءَ پد ہم کسے ہج بکنت کہ اے بلوچستان ءِ دیمروی انت، گڑا ما آئی ءَ بلوچ ءِ دژمن ءِ میار ءَ بائیوار سرپد بہیں۔ اللہ نذر ءَ گوشتگ، جنگ ءِ بن زورگری انت ءُ جنگ ءِ درسیں روتگ گوں زورگری ءَ پہوند انت۔ پاکستان ءِ وڑیں مہترند ءِ دیم ءِ دارگ ءَ آجوئی ءِ جہد ءِ درونت مارا چہ چی گویرا ءُ اوچی مو ءِ وڑیں ہستیانی لیکہ ءُ بلوچ راجی دوداں دست کپیت۔ مروچی مئے آجوئی ءِ جہد ءِ سرا وتگڑیں دانشور ایرادگیری کنگا انت۔ چہ ایشی ءَ پاکستان ءِ زوراکیاں کمک رسیت۔ اے حسیبہ ءُ سیما ءِ ارساں نہ گندنت کہ آیانی برات ءُ مردم مہترند ءِ لشکریاں کجام میار ءَ گپتگ ءُ بند کرتگ انت۔ اے راستیاں پرچا نہ گندنت کہ پاکستان ءُ چین ءَ راہبردی تک ءَ جہان ءِ مرگ ءُ زند ءَ ہمگرنچیں بلوچ سرزمین ءِ سرا بلوچ راج ءِ گمسار کنگ ءِ شہر کرتگ۔ پاکستان ءِ زوراکیاں چہ مروچیگ ءَ 70 سال انت کہ برجاہ انت ءُ پاکستان ءِ زوراکی دگانی سرا بلوچ زاگ ءُ جنینانی ارس مئے جنگ ءِ زور ءَ گیش کنگا انت۔ اشانی ارسانی پاکستان ءُ چہ آئی ءِ کمک کاراں بیر گرگی انت۔ من شری ءِ سرا زاناں کہ چشیں ارشانی باپشتا پاکستان بلوچ چک چینی ءِ تہا کیشی کنت، بلے چہ ایشی ءَ مارا ہلاس کرت نہ کنت۔ آئی ءَ گوشتگ، بلوچ پہ آجوئی ءَ جہدا انت۔ بلوچ نوگلیں ورنا ماتانی لاڑک پہ نام ءُ گنوکی نہ، بلکیں پہ وتی چیردستی ءِ کلوہ ءَ جہان ءَ سر کنگ ءُ دژمن ءِ تکبر ءِ پروشگ ءَ دیمون جوڑ بیتگ انت۔ آ الم اے اوست ءَ دارنت کہ بلوچ راج آیانی دیمونیاں بہ نہ شموشیت۔ کراچی ءَ باپاریانی بنجل ءِ سرا ارش ہمیشی ءِ کڑی یے۔ اے رد باید برجاہ بہ بیت۔ مارا یات کنگی انت کہ ما کچ ءُ مردم، جنگ ءُ تکنیک ءِ ردا چہ دژمناں نزور تریں۔ پہ نزوریناں دگہ کارانی ہواری ءَ ارزشت داریں جنگ ابزار چیر جنگی انت۔ اے سرجمیں جہان ءِ آجوئی ءِ جہدکارانی مڈی انت ءُ بلوچ ورنا اے مڈی ءِ تہا گوستانک ساچیں گیشی کار انت۔ بلوچستان زانشتجاہ بدنامی جیڑہ ءِ سرا پٹ ءُ پول سرجم کنگ بیتگ۔ ہمے ردا سیپ اللہ نامیں پانک جنے چہ کار ءَ در کنگ بیتگ۔ بلوچستان مزن آمید گس ءَ بلوچستان زانشتجاہ ءَ ترس ودی کنگ ءِ جیڑہ ءِ سرا گپ گوشدارگ بیتگ انت۔ اے جیڑہ آمید کارانی دو کسی پتر جسٹس جمال خان مندوہیل ءُ جسٹس نذیر احمد لانگو ءَ گوش داشتگ۔ اے درگت ءَ بلوچستان زانشتجاہ ءِ پیتبندکار ءُ چہ وکیل ءِ نیمگ ءَ گوشگ بیتگ کہ آمید گس ءِ پرمانانی پدا سی سی ٹی وی فوٹیج گرگ ءُ نودربراں ترسینگ ءِ جیڑہ ءَ ہواریں کارمندانی بگیری ءَ پٹ ءُ پول سرجم کنگ بیتگ۔ زانشجاہ ءِ پانکجن سیپ اللہ چہ کار ءَ کشگ بیتگ ءُ زانشجاہ ءِ پیشیگیں کمک مستر جاوید اقبال، پیشیگیں پیتبندکار طارق جوگیزئی، پیشیگیں سرپانک محمد نعیم ءُ پیشیگیں ٹرانسپورٹی کارانی سروک محمد شریپ ءِ درگت ءَ گروداری پتر ءِ آیوکیں نیاد ءَ شون دئیگ بیت کہ آ اشانی درگت ءَ پٹ ءُ پول بہ کنت، پرچا کہ اے ہمائی ءِ واکداری ءِ تہا کئیت۔ آمیدگس ءِ جست ءَ کہ گروداری پتر ءِ نیاد کدی لوٹائینگ بیت، بلوچستان زانشجاہ پیتبندکار ءُ وکیل ءَ درائینتگ، ہمینچو زیت کہ بوت بہ کنت اے نیاد لوٹائینگ بیت۔ اے دم ءُ درگت ءَ ایڈیشنل ایڈوکیٹ جنرل ءَ ایراد گران ءَ گوشتگ، چہ بلوچستان ءُ اسلام آباد پارلیمان ءِ نیمگ ءَ منتگیں راہبند ءَ پد ہم ہچ سرکاری تک ءُ زانشجاہانی نیمگ ءَ پتر جوڑ کنگ نہ بیتگ۔ اے ردا جیڑہ ءِ گوشدارگ ءِ دزبندی دئیوک ءَ گوشتگ، اے جیڑہ ءِ پارست ءَ بازیں جیڑہ چست کنگ بیتگ کہ آیانی گیش ءُ گیوار المی انت۔ گپانی گوشدارگ ءَ پد آمیدگس ءَ وتی دیدانک درشانتگ ءُ گوشتگ، آیوکیں دو ہپتگانی تہا بلوچستان زانشجاہ ءِ پیتبندکار ءُ گروداری پتر ءِ کارگشاد نیاد ءَ بلوٹائین انت ءُ پجیگ ءَ دزبندی دئیوک ءِ نیمگ ءَ دلگوش گور کنگ بیتگیں پیرا نمبر 6 ءَ استیں گپ ءُ ترسینگ ءِ ردا جوڑ بیتگیں راہبند ءِ پدا پتر جوڑ کنگ ءُ گوں ہمیشاں ہمگرنچیں بنگپانی سرا جیڑگ بہ بیت۔ آمیدگس ءَ پیتبندکار ءَ پرمان داتگ کہ آ گروداری پتر ءِ شئور ءِ پجیگ ءَ دیم ءِ پیشی ءَ گزارش ءَ آمیدگس ءَ بہ دنت۔ اے جیڑہ ءِ سرا آمیدگس دیمترا جولائی 2020 ءِ سیمی ہپتگ ءَ گپاں گوشداریت۔ پاکستان ءِ مزن وزیر بلوچ ورناہانی آوار جنی، جنینانی کم منگہی ءُ زوراکی ءِ داستاناں ہم یات بہ کنت۔ بلوچ راجدوست گلزار امام ءَ چاگردی رسانکدر ٹویٹر ءَ گوشتگ، پاکستانی لشکر ءِ سروزیر ہندوستان ءِ پندلانی درونت ءَ ابید 1948 ءَ بلوچ سرڈگار ءِ سرا پاکستانی زورگری، ہزاراں بلوچ ورناہانی آوار جنی، جنینانی کم منگہی ءُ زوراکی ءِ ناراہیں درونت ءَ ہم مہ شموشیت۔ گلزار امام ءَ گوستگیں روچ ءَ کراچی اسٹاک ایکسچینج ءِ سرا بیتگیں ارش ءِ درگت ءَ پاکستانی سروزیر ءِ گپانی پسہ ءَ نبشتگ، گزرانکی بنجل ءِ سرا ارش بلوچ سرڈگار ءِ چیردستیں بچاں کرتگ۔ شال پریس کلب ءِ دیما بیگواہیں بلوچانی توار ءِ شدکشیں زہرشانی گدان ءَ 4006 روچ سرجم بیتگ۔ میر داد محمد، بلوچ ہان ءُ دگہ مردماں گدان ءَ گندک کرتگ ءُ گوں بیگواہیں مردمانی کہولاں ہمدردی درشان کرتگ۔ اے درگت ءَ بیگواہیں بلوچانی توار ءِ کمک سرکماش ماما قدیر ءَ تران کنان ءَ گوشتگ، بلوچستان ءِ پرمنگہیں مات ءُ گوہاراں زمینی ہدا وتی پادانی چیرا لپاشگ ءَ انت۔ زوراکی وتی گڈی سیمسرا انت، مردمگری لپاشگ بئیگا انت، ہمک چم ارسیگ انت۔ چہ ہمک چماں من زوراکی ءُ ژانگولیں جوناں گنداں، نی آ چمانی ارس ہشک بیتگ انت۔ سئے شنبے ءَ پاکستانی چیریں واکاں امیر بخش ءِ یار محمد جاہمنند تجابان چارشنبے 1 جولائی 2020 ءِ ادار بیگہ ءِ 2 ءَ یلہ داتگ۔ امیر بخش حب ءَ گردشگری ءِ کارگسی ءَ کارا انت ءُ چہ موکل ءَ پد وتی لوگ ءَ روگ ءَ بیتگ۔ پاکستانی چیریں واکاں آوار جتگ ءُ 24 ادار ءَ پد یلہ داتگ۔ چارشنبے ءِ بیگاہ ءَ چہ واکدارانی نیمگ ءَ سر بیتگیں ہالانی ردا سرجمیں رودرتکی بلوچستان ءَ کورونا وائرس ءِ دگہ 50 نوکیں نادراہ دیما اتکگ۔ چہ ایشی ءَ نادراہانی کچ 1476 ءَ سر بیتگ۔ رودرتکی بلوچستان ءَ چہ کورونا ءَ داں انیگ ءَ بیران بیتگیں مردمانی کچ 121 انت۔ نی ہالانی سرا رویں پاکستانی نیمگ ءَ ءُ چہ اودا لہتے ہال گوشداریں۔ پاکستان ءَ چہ کورونا وائرس ءَ دگہ 33 مردم بیران بیتگ۔ بیران بیتگیں مردمانی کچ 4424 ءَ سر بیتگ ءُ نادراہانی کچ 215625 انت۔ پاکستانی لشکر ءِ راوت ءِ ردا ہندوستان ءَ ایل او سی ءَ تیرگواری کرتگ، چہ ہندوستانی لشکر ءِ تیرگواری ءَ زہگے بیران بیتگ۔ خیبر پختونخوا ءِ دمگ کرم ءَ زمینی جیڑہ ءَ دو ٹک مڑتگ، چہ دوئیں نیمگ ءَ 10 مردم بیران، 40 مردم ٹپی بیتگ۔ اے جنگ چار روچ پیسر بنا بیتگ ءُ داں مروچی ہم برجاہ بیتگ۔